الا الذين صبروا ڳالهه ڏکي آ ڇو ته صبر ڪرڻو پوندو پر وما يلقاها الا ذو حظ عظيم. منهنجي سهڻي ڪريم رب فرمايو، ڳالهه ڏکي آ، صبر ڪرڻ ڏکيو آ، پر مان رب ٿي واعدو ٿو ڪيان، جيترو ڏکيو آ، ايترو اجر به وڏو آ. منهنجي سهڻي ڪريم رب فرمايو، جيترو ڏکيو آ، اوترو اجر به وڏو آ. ته مان ڳالهه پئي ڪنهن جي ڪئي؟ چيو حضرت ابو بصير جي. ياد آ مسلمانو! وسري ته نه وئي؟ ڪهڙي ڳالهه پئي ڪيم، مڪي جي ڪفار، مڪي جي مشرڪن حضور سان معاهدو ڪيو، اسان جو جيڪڏهن توهان ڏي ايندو، واپس ڪندؤ، توهان جو اسان ڏي ايندو، واپس ڪو نه ڪنداسين، پر جي توهان جو اسان وٽئون ڀڄي نڪري، تڏهن به واپس ڪندؤ. ڳالهه ڪيڏي نه ڏکي هئي، ليڪن منهنجي مصطفيٰ ڏي نهار، جنهن جو پنهنجي رب جي مٿان ڀروسو آ. منهنجي مديني جي تاجدار ڏي نهار، ڇو ته منهنجي آقا کي خبر آ ته منهنجي رب جي حڪم کان سوا ڪک به چري ڪو نه ٿو سگهي. منهنجي سهڻي ڪريم رب جي محبوب فرمايو شرط قبول آ، انسانن جو خون نه وهي، انسان قتل نه ٿين، جهيڙو جهڳڙو نه ٿئي، سڀ ڪو امن سان رهي، اهو ڏکيو شرط به قبول آ. منهنجا دوست عزيز، هاڻي ان وقت شرط ته ٿي ويو، معاهدو ته ٿي ويو، حضرت ابو بصير نالي حضور جو ديوانو آ، منهنجي مصطفيٰ جو پروانو آ. اهو ڪفارن جي قيد ۾ آ، ان جي مٿان ظلم ڪري رهيا آهن، ان جي مٿان ظلمن جي انتها ٿي رهي آ، جسم جي انگ انگ کي ڏنڀ ڏئي رهيا آهن، حضرت ابو بصير جو جسم ايترو زخمن سان چور چور ڪري ڇڏيو اٿن جو جتي بيهندو آ اتي رت جا دٻا بڻجي ويندا آهن. او مسلمانو! رڳي فرقن جون ڳالهيون ٻڌي ڪري پنهنجي نفس کي راضي ڪرڻ وارؤ! ڪجهه خدا جي خوف جون مصطفيٰ جي پيار جون ڳالهيون ٻڌي ڪري پنهنجي جنت جو درڙو کولڻ جي به ڪوشش ڪندا ڪيو. منهنجي مديني جي مير جي ديواني حضرت ابو بصير جو اهو حال آ. الله جي ذات جي قدرت ڏي نهاريو مسلمانو! الله جي قدرت سان ان کي موقعو ملي ويو. ٻه جيڪي ان جي مٿان چوڪيدار هيا، ان سپاهين کي ننڊ اچي وئي. ابو بصير کي رب همٿ ڏني. انهن کان نڪري ويو، ڊوڙي اچي پنهنجي محبوب وٽ مديني پهتو. ڪنهن وٽ پهتو؟ وري چيو، ادا پاڻي پيارجان. مديني واري ٻچا ڪو نه هيس، چيو هيس. ٻچا ڪو نه هيس، چئو هيس. گهر ڪو نه هيس، مٽ ڪو نه هيس. او لڳي تنهنجي تار آ جن کي. دنيا ۾ اهي ديوانا لڳي تنهنجي تار آ جن کي. دنيا ۾ اهي ديوانا اصحابي پهريون نمبر اصحابي پهريون نمبر پيار ۾ هئا پروانا لڳي تنهنجي تار آ جن کي دنيا ۾ ڏس ديوانا لڳي تنهنجي تار آ جن کي يوسف لئي يار هئي هڪڙي زليخا ديواني يوسف لئي يار هئي هڪڙي زليخا ديواني هي ملڪ سڄو محبوب لا ملڪ سڄو محبوب لا ڏس ملائڪ ڀي مستانا لڳي تنهنجي تار آ جن کي موتڙي. اوندڙي ڪير ٿيندو آ جو منهنجي مصطفيٰ جي شان ۾ گستاخي ڪري، پر رب جي قدرت جو فيصلو آ، وقت اچڻ سان گڏ ڪافرن، منافقن، پليتن کي ظاهر ڪري ڏيکاريندو آ. عزيزان من، منهنجو محبوب مصطفيٰ حيات النبي نه مٽا هي نه مٽي گا، ڪڀي چرچا تيرا يا رسول الله مٽ گيا هي مٽ جائي گا تيرا اعدا يا رسول الله. دنيا جون طاقتون اينديون لڙهي وينديون، منهنجي مصطفيٰ سان رب جو واعدو آ، وللآخرة خير لک من الاوليٰ. اڃا جيڪڏهن مون کي چوڻ ڏي، سڄڻ سائين جي فقير کي موديء ۾ طاقت نه هئي، خدا مسلمانن جي غيرت کي جاڳائي ٿو، جاڳو. خدا مسلمانن کي جاڳائي ٿو، جاڳو او فرقن ۾ تقسيم ٿيڻ وارؤ، او گروهن ۾ تقسيم ٿيڻ وارؤ، فرقيون گروهه ڇڏي ڪري اڄ به مسلمان هڪ پليٽ فارم تي اچن، پوري دنيا انهن جي آڏو ائين نچندي جيئن فقير ڀوليء کي ڍيٻڪيء تي نچائيندو. اڄ به مسلمان هڪ پليٽ فارم تي گڏ ٿين ته دنيا جي ڪائي طاقت ناهي، بلڪه مان اڃا وڌي ڪري جملو چوان، رات نه هجي ها، ڏينهن جو قدر ڪنهن وٽ هجي ها؟ سوچي جواب ڏيو. صلات منهنجي آقا تي. عزيزان من، رات نه هجي ها، ڏينهن جو قدر ڪير ڪري ها؟ ڏينهن نه هجي ها، رات جو قدر ڪير ڪري ها؟ جي اهي پليت منافق، مڪار مشرڪ ڪافر نه هجن ها، مسلمانن جي غيرت جي خبر ڪيئن پوي ها؟ الله جو قرآن ۾ وعدو آ، والله يعصمك من الناس، منهنجا مصطفيٰ انسانن کان حفاظت لا منهنجو ذمو، حضور جو ذمو حفاظت جو الله کنيو، وللآخرة خير لك من الاوليٰ، حضور جي عزت جو ذمو به الله کنيو آ. منهنجي مصطفيٰ جي عظمت جو ذمو به الله کنيو آ، ڪڏهن به گهٽ ڪانه ٿيندي، پر غيرت واري مسلمان کي للڪار آ، او مسلمانؤ! اهي پنهنجا گروهه بنديون ڇڏي ڪري ڪلمي واري جهنڊي جي هيٺئون هڪ ٿي وڃو، سڄي دنيا منهنجو رب غلام ڪري ڏئي ڇڏيندو. 313 صحابي هيا، ٻڌايو مڪي جا ڪافر گهڻا هيا؟ بدر جي ميدان جي اندر مسلمان 313، مڪي جا ڪافر ڪيترا؟ مسلمانن وٽ ڇا هيو؟ مڪي جي ڪافرن وٽ ڇا نه هيو؟ ليڪن الله جو قرآن ڇا ٿو چوي؟ بألف من الملائڪة مردفين. الحمدلله سترهين رمضان جي ڏينهن هن فقير کي الله اهو منظر نصيب ڪيو جو بدر جي ميدان ۾ بيٺس، روزو 17 جو هيو، 17 رمضان جي روزي تي ان شهداء بدر جي ميدان ۾ بيهي ڪري جيڏي مهل ان پهاڙي ڏي غور ته ڪر، خدا توفيق ڏي مديني وڃ گهمي آ. خدا مدينو نصيب ڪري. مڪو مدينو جبلن جو علائقو، جبل به ڪارا عجيب عجيب، ليڪن اتي ته وڃي ڏس هن گنهگار اکڙين سان ڏسي آ، جنهن پاسي منهنجي مصطفيٰ جا صحابي جاڏي ڪاڏي جبل جبل، ان پاسي جبل ته آهن پر واريء جا. جبل ته آهن پر جبل ته آهن پر واريء جو رنگ هن ڀٽن جي واريء جهڙو. هن اکين سان اڳ ۾ ڪتابن ۾ پڙهيو هوم، هاڻي تازو هن رمضان ۾ هن اکين سان ڏسي آيس. عزيزان من، بدر جي ميدان جي اندر جيڪو جبل آ، جنهن کي جبل ملائڪه چئبو آ، قرآن ٻڌايو بالف من الملائڪة مردفين، منهنجا مصطفيٰ جي 313 ته ڪهڙي وڏي ڳالهه آ، هزار ملائڪن جو مان رب ٿو موڪليان. هزار ملائڪن جو مان رب ٿو موڪليان تنهنجي ديوانن سان گڏ بيهي ڪري ڪفارن جون ائين منڍيون لاهيندا جيئن بصر جي هاري منڍي لاهيندو ويندو آهي. منهنجي بي نياز رب جي قدرت جو اهو مشاهدو هن اکين سان ڏسي آيو هان. هيئن ڪنڊ ٺهيل آ. هيئن ڪنڊ ٺهيل آ جي ٽڪنڊي ٺاهبي آ يا جڳهه جي ڪنڊ هوندي آ. ائين ڪنڊ ٺهيل آ واريء جي، هي پاسو خالي آ، هيڏي مئلن ۾ واري آ. 1400 سال گذريا، دنيا جا طوفان آيا، دنيا جون بارشون آيون، ان ڪنڊ جي واريء جو ذرو مئل ۾ ڪانهي، هتان کان ائين يار اک کٽي وڃي، ان سڄي ڪنڊ جيئن لڪير لڳي پئي آ، هي لڪير ٿو ڪڍان، ائين لڪير، هي پاسو خالي، هي پاسو واري، دنيا جا اهي طوفان آيا. مصطفيٰ جي غلامن جي نشانيء جي وار کي به هيڏي هوڏي ڪري ڪو نه سگهيا. اڄ به هل ڏس نه مديني ۾، ميدان بدر ۾ هل، هلي ڏس منهنجي مصطفيٰ جي غلامن جي ان بدر واري ميدان جي اندر 1400 سالن کان بعد به منهنجي مصطفيٰ جي ديوانن جو اهو هڪڙو وار جي برابر به ان لڪير واريء جي ۾ فرق نه آيو. ته ٻڌاء ته منهنجي مصطفيٰ جي عظمت ۾ ڪيئن فرق ايندو؟ ڳالهه ٻڌائيندي هڪڙي ڳالهه ذهن ۾ اچي اها به ڪري ٿو وٺان. جڏهن ان سفر ۾ وياسين، مديني کان 17 رمضان جو روزو رکي ڏيڍ بجي نڪتاسين، صبح جو سواري نه ملي، ڏيڍ بجي نڪتاسين، درميان ۾ هڪڙي وادي آئي. آها! درميان ۾ هڪڙي وادي آئي. ٻڌائڻ واري ٻڌايو ته هيء وادي ڪهڙي آ، ڪهڙي آ؟ اتي ڪير ويٺو؟ چيائين حضرت مهر علي شاهه گولڙي شريف وارو اچي ويٺو. اتي کجون اڄ به موجود هن. جڳهه لڪي زاهد فقير اڄ به اتي موجود آ، اهي نشان موجود، چيائين حج تي جو آيو سهڻو مهر علي شاهه گولڙي شريف وارو، ان جڳهه جو نالو لکيو پيو آ ڊائريء ۾ ذهن ۾ ڪونهي ڪو، ان جڳهه تي ويٺو ان واديء جو نالو به المحيص يا اهڙو ڪجهه نالو هن ٻڌايو مان ان مهل ڊائريء ۾ لکي ڇڏيو موجود لکيو پيو آ، چيائين اتي اچي ويٺو رات جو ستو، رات جو ستو مديني وارو هلي اچي درشن ڪرائڻ لڳو. جڏهن نه منهنجي مصطفيٰ پنهنجي ديواني کي ديدار ڪرايو، جيڪو پيادلڙو آيو هو، ٻيڙين جي ذريعي آيو هو يار سان ملڻ جي لاء ته سهڻي مهر علي شاهه اتي منهنجا دوست عزيز اهو شعر چيو. اس صورت نون مين جان جانا کان تي جان جهانا کان اس صورت نو مين جانا کان جانا کان تي جان جهانا کان سچ آکان تي رب the مين شانا کان جس شانا وچون هن سڀ بڻيا ڪٿي ميري علي ڪٿي تيري ثنا مشتاق اکياں ڪٿ جا لڙيان. اي مسلمان! تون ڇا ٿو سمجهين ته منهنجي مصطفيٰ جي غلامن جي ان نشان کي به رب ميرو ٿيڻ نه ٿو ڏي ته ان محبوب جي عظمت کي منهنجو رب ميرو ٿيڻ ڏيندو ڇا؟ مسلمان! تنهنجي غيرت کي للڪار آ، توکي سجاڳي ٿي رهي آ ته اي دنيا جي اي دنيا جي زندانن ۾ غرق ٿيڻ وارا! پنهنجي آقا جي ناموس رسالت کي پنهنجي ضمير کي زندهه ڪر، پنهنجي اندر واري پکي کي زندهه ڪر ۽ هڪ آواز ٿي چئو ته منهنجي محبوب جي نالي تان منهنجي جان ڇا منهنجا ٻچا به قربان. وقت تيزيء سان پيو گذري. حضرت ابو بصير جي ڳالهه ڪيم ياد آيا وسري وئي. هڪڙي ڳالهه ته پوري ڪيان يار. حضرت ابو بصير کي ايترو ڪفار زخمي ڪيو جتي بيهن ٿا رت جا دٻا ٺهي ٿا وڃن اندازو پاڻ لڳايو. اندازو پاڻ لڳايو، اڳي وڏڙا هوندا هيا، رستي تي ڪنڊو ڏسي کڻندا هيا، هاڻي رستي تي ڪنڊڙا رکيا ٿا وڃن. اي مسلمان غور ڪر، عجيب تنهنجي منهنجي زندگي هلي رهي آ. حضرت ابو بصير جي مٿان ٻه جيڪي سپاهي چوڪيدار هيا، الله جي قدرت سان انهن کي ننڊ اچي وئي. حضرت ابو بصير نڪتو ڪاٿي پهتو چو مديني پهتو. ڪاٿي پهتو؟ وري چيو ڪاٿي پهتو؟ هڪڙي ڏينهن مديني هلنداسين دل چپ ڪر. هڪڙي ڏينهن مديني هلنداسين دل چپ ڪر. روضي پاڪ جي زيارت. روضي پاڪ جي زيارت ڪنداسين دل چپ ڪر. هڪڙي ڏينهن مديني هلنداسين دل چپ ڪر. ايندو ستت ڏهاڙو پسبو يار جو ايندو ستت ڏهاڙو پسبو يار جو پاڙو. جي هلڻو ٿئي ته چئو ايندو ستت ڏهاڙو پسبو يار جو پاڙو. ايندو ستت ڏهاڙو پسبو يار جو پاڙو. پهچي پيرين اگهاڙو پهچي پيرين اگهاڙو گهمنداسين دل چپ ڪر. هڪڙي ڏينهن مديني هلنداسين دل چپ ڪر. هڪڙي ڏينهن مديني هلنداسين دل چپ ڪر. روضي پاڪ جي زيارت ڪنداسين دل چپ ڪر. هڪڙي ڏينهن مديني هلنداسين دل چپ ڪر. حضور جو صحابي مديني پهتو. ڪاٿي پهتو؟ ڏاڍيان چئو ڪاٿي پهتو؟ منهنجي محبوب جو ديوانو مديني پهتو. اندازو لڳا حضور جو ديوانو جنهن دين جي لا جسم تي گهاو سٺا، جنهن دين جي لا جسم جي مٿان انگ انگ جي مٿان ظلم سٺا، مصطفيٰ ڪريم جي محبت تان هٿ نه کنيو، الله جي وحدانيت جو انڪار نه ڪيو، اهو جڏهن اهڙو ديوانو پروانو منهنجي مديني واري مير جي دربار ۾ جيئن آڏو آيو هوندو ٻڌاء ته مديني جو منظر ڇا هوندو؟ حضور جا صحابي جيئن جيئن ٻڌئون ابو بصير آيو آ، گهرن کان ڊوڙندا آيا، ابو بصير اچي ويو آ مديني ۾، ائين ڳالهه هلي وئي جيئن بارش منهنجا دوست مون سون جي سانوڻ جي بارش وسندي آ، هيڏانهن صحابي ڊوڙندا آيا، ڪم ڪاريون ڇڏي آيا ته محبوب جي ديواني جو ديدار ڪيون. جنهن هيترو وقت مشقت ۾ گذاريو آ، اڃا ديوانا اچن ٿا پيا ته هوڏهون اهي به پوليس وارا يعني چوڪيدار به اچي ويا، حضور جي سامهون بيهي ڪري چوڻ لڳا، او الله جا محبوب! توجه ڪر مسلمان، او الله جا محبوب، وعدو ڪيل آ، معاهدو ٿيل آ ته جيڪڏهن توهان جو اسان وٽ قيدي هوندو، ڊوڙي توهان وٽ ايندو، اسان کي واپس ڪندؤ، هي ابو بصير اسان جو قيدي آ، ڊوڙي پهتو آ. مصطفيٰ وعدو پورو ڪيو. اسان جي حوالي ديوانو ڪيو. او ٻچڙي والو اندر ۾ جھاتي ته پاء، دين کي مذاق سمجھڻ وارو، دين کي ڪجھ نه سمجھڻ وارو، ذرا پنھنجي اندر ۾ جھاتي پاء غور ته ڪر، ان مھل منظر ڇا ھوندو، جيڏي مھل ھو ابو بصير جي ٻانھن طلب ڪري رھيا ھن، منھنجي محبوب مصطفيٰ جيڪو ھر امتيء سان پيار ڪري ان جو صحابه سان پيار ڇا ھوندو، ان جي آڏو ديوانو موجود آ. جيئن منهنجي ڪريم مصطفيٰ انهن جي ڳالهه ٻڌي ڪري هڪڙي نگاهه ابو بصير جي دل جي مٿان ڪئي. ڇو ته افلاڪ سي لائي جاتي هي اري سينون مين ڇپائي جاتي هي عشق و محبت ڪي مين هاٿون سي نهين نگاهون سي پلائي جاتي هي. منهنجي مديني جي گهوٽ صلّي اللّٰه عليه واٰله وسلّم اهي پنهنجون نوراني نگاهون جو ڪيون حضرت ابو بصير جي مٿان صحابي ته اڳي ئي هيو پر منهنجي مصطفيٰ جي نگاهن سان رب ان کي پهاڙ کان وڌيڪ مضبوط بنائي ڇڏيو. منهنجي مديني جي مير عرش ڏي نهاري پنهنجي رب سان جيڪي ڳالهايو هڪ خدا ڄاڻي ٻيو مصطفيٰ ڄاڻي ليڪن عاشقن اندازو لڳايو ته محبوب ائين ئي چيو هوندو مولا مان تنهنجو محبوب هي منهنجو محبوب رضا تنهنجي آ فيصلو منهنجو آ هاڻي تنهنجي رضا جي لا پنهنجو محبوب ٿو ڏيان مڙئي پار تون ٿئي. منهنجي ڪريم مصطفيٰ نهاري فرمايو، ابو بصير توجه ته ڪر، ابو بصير جي منهنجا آقا توهان کي واپس انهن جي حوالي ڪيو ٿو وڃي. مديني جي صحابه جون چيخون نڪري ويون، مديني جي گلين ۾ ائين رت جا ڳوڙها صحابه روئڻ لڳا، ليڪن حضرت ابو بصير ڏي نهار. مصطفيٰ جي پيار ڏي نهار، حضرت ابو بصير منهنجي محبوب ڏي نهاري مرڪي چيو، او منهنجا محبوب! هيء هڪڙي جان ته ابو بصير جي ڇا، پر ابو بصير جون هزارين جانيون به تو مصطفيٰ تان قربان هجن. او منهنجا محبوب مصطفيٰ! فيصلو قبول آ. منهنجا آقا مون کي فيصلو قبول آ. حضرت ابو بصير جيئن جو پوئتي موٽندو آ، رت جا دٻا اتي ٿي ويندا هن. پوئتي موٽندو آ، ان سپاهين سان گڏ چوڪيدارن سان ويندو آ. ٻه وکون هيئن کڻندو آ، ٽين نگاهه وري يار ڏي نهاريندو آ. ڇو ته جنهن جي ڏسڻ سان حضور جي صحابه جي مٿان رحمت جو ڇٽ جهلندو هيو، اندازو لڳاء ته ان وقت حضرت ابو بصير جو حال ڇا هوندو. ليڪن منهنجي محبوب جي ديوانن ڏي نهار، پٿر کان وڌيڪ انهن جي دل کي منهنجي الله ڪيئن مضبوط بنايو. صحابه جون چيخون نڪري رهيون هن، محبوب مصطفيٰ جي اکڙين ۾ لڙڪ لڙي آيا. منهنجي آقا جي اکڙين ۾ لڙڪ اچن، منهنجو تنهنجو آقا ته اهو آ، لڙڪ به نه لاڙي، دعا به نه گهري، رڳي نماز ۾ عرش ڏي نهاري چوي مولا ڪعبو بدلائي ڏي، رب ڪعبو بدلائي ڏئي ڇڏي. منهنجو اهو محبوب جيڪڏهن چوي ها، مولا مون کي پنهنجو ابو بصير موٽائي ڏي، هو انڌا ٻوڙا گونگا ٿي وڃن ها، عزرائيل اچي وڃي ها، ليڪن نه نه، منهنجو مصطفيٰ ٻڌائي رهيو آ ته مشڪلاتون اينديون هن، پر جيڪو ثابت قدم رهندو آ، منهنجو يار ان کي ئي ديدار ڪرائيندو آ. ڏک سکن جي سونهن الله گهوريا سک ڏکن ري اهي سک ڪهڙي ڪم جا جيڪي ڏکن کان سوا اچن منهنجا دوست عزيز الله کان اهي ڏک گهر جنهن ڏکن جي پٺيان سک هجن سکن کان پٺيون شل خدا ڏکن ڏي ڏکن جي پٺيان سک ڏي الله قرآن ۾ فرمايو بار بار ان مع العسر يسرا ان مع العسر يسرا ماندي ٿي نه ماروئي ماندي ٿي نه ماروئي تنهنجو الله جو آهي سون ورن جا ڏکڙا هڪ لحظي منجهه لاهي. اهو ئي مالڪ آهي جيڪو ماڳ پهچائيندي ماروئي. واسوڻا گهوٽ ڀٽائي تو تان نام تان قربان وڃان. منهنجي مديني جي مير جا ديوانو حضرت ابو بصير منهنجي آقا جو حڪم مڃيندي پوئتي وڃي ٿو. ٻه وکون اڳتي کڻي وري پوئتي ٿو نهاري، وري ٻه وکون کڻي وري پوئتي ٿو نهاري، ڇو ته منهنجي مصطفيٰ جي چهري ۾ رب نور ئي اهڙو رکيو. زلفين ديکي، زلفين ديکي هي ڪي نظرون ني گهٽا ديکي هي. زلف ديکي هي ڪي نظرون ني گهٽا ديکي هي.